ادي، موالي چوندو هو نه ته منهنجو توسان ڏاڍو پيار آهي. ڏس اهو پيار اٿس، جي ويو آهي ته آيو ئي نه آهي وري. ادي اهو ٻاهر چڱو آ، شڪر ڪر جو آيو ڪونهي ڪو. موالي، تون هتي ڇو آيو آهين؟ معافي وٺڻ؟ مڙس ماڻهو معافي ناهن وٺندا. مان پنهنجي زال پاولي کي وٺڻ آيو آهيان. هاڻي اسان توهان کان ڌار رهنداسين. ها ها، چوين ڇا ٿو؟ چپ ڪر! جيڪو مون کي سمجهايو ويو آهي، مون کان وسري نه وڃي. پاولي منهنجي نڪاح ٻڌي زال آ. مان مڙس ماڻهو آهيان. زالون مڙسن جي چوڻ ۾ اٿنديون ويهنديون آهن. سمجهين ٿي نه؟ موالي، بيشڪ مان تنهنجي زال آهيان. زال آهين ته مڙس جو حڪم مڃ. سامان کڻ، هل مون سان گڏ. ڪونه هلندي توسان پاولي. توکي رهڻو آ ته رهو ۽ گهر جو ڪم ڪار ڪر، نه ته نڪر گهر مان. تون لالوء جي زال آهين. ان سان کڙيون کڻي ڳالهاء ته ڀلي ڳالهاء. مون سان نه. پاولي، مون سان هلين ٿي يا نه؟ موالي، ڳالهه کي سمجهه، مان توسان گڏ نه ٿي هلي سگهان. پر مان توکان جواب ڇو ٿو وٺان؟ مان ته مڙس ماڻهو آهيان، ان جي ڪري جيڪو منهنجو حڪم هوندو توکي مڃڻو پوندو. ۽ مڙس ماڻهو ڏنڊا ڪونڊن ۾ ناهن رکندا، ڪلهي ۾ رکندا آهن جيئن مون رکيو آهي. مان مڙس ٿي توکي حڪم ٿو ڪيان، هل مون سان گڏ. موالي، ڳالهه کي سمجهه، مان توسان گڏ نه ٿي هلي سگهان. پيرن ۾ سور ٿئي، رشڪو ٿو ڪرائي اچان. موالي، ڳالهه کي ڇو نه ٿو سمجهين؟ ادو لالو گهر ۾ ناهي، ادي گهر ۾ اڪيلي آ. مان گهر ۾ ڪونه هوس، پوء تون هتي اڪيلي ايئن نه هتي ويهي ڇا ٿي ڪرين؟ هل مون سان گڏ هليا. پاولي ڪونه هلندي، مان چوان ٿي هل هتان. مان پنهنجي زال کي ٿو چوان، توکي ڪونه ٿو چوان. مان پاولي جي وڏي ڀيڻ آهيان. مان به پاولي جو وڏو ڀاء آهيان. او معاف ڪجانء، ٿو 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 ٿو، مان به پاولي جو وڏو مڙس، منهنجو مطلب مان مڙس آهيان. مجهائي ٿي وجهين تون وچ ۾ ڳالهائي. پاولي، ڇڏ انهن ڳالهين کي. مان توکان ٽي چڪر پڇان ٿو، مون سان گڏ هلين ٿي يا نه؟ مان ٿو پڇانء ته مون سان گڏ هلين ٿي يا نه؟ موالي منهنجي. مان ٿو چوان ته مون سان گڏ هلين ٿي يا نه؟ مان نٿي هلان. نٿي هلين؟ جيڪا زال مڙس جو چوڻ نه ڪري، ان جي لاء ٻيو ڪجهه ڪونهي. هيدري ڏنڊو آ هڪڙو ٻيو هٿڙو. تيار ٿي وڃ. پاولي! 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 موالي، هي ڇا ڪري ڇڏيئي؟ پاولي کي ڏنڊو هنيو اٿئي، هن کان رت پيو وهي. رت ٿو وهي؟ ها. مون کي خبر ناهي، مون کي خبر ناهي. ٿورو دماغ ته جاء تي اٿئي. هڪڙن ڏچن مان نڪرون نٿا وري ٻيا ڪيون ويٺو آن. اڙي توکي ڪنهن چيو ته پاوليء کي ڏنڊو هڻ؟ اڙي آهي ته پان جيتري نه، مٿئون رڳو کنڊ هارجيس ني ته ڪيوليون ئي کڻي وڃنس. تو هيڏو سارو ڀنگ جو ڏنڊو ان کي هنيو آ. بابا، مون رڳي ڏنڊو هيئن هيئن ڪيو نه، هن اچي پاڻ مٿو هنيس. ڇوڪريء کي لاچار پيو هو جو پاڻ اچي پئي مٿو ڏنڊي جي هيٺئون ڏي. گوباٽا، ڪڍيس گهر مان. ڪڍيس، نه ته ماڻهو ائين چوندا ته هنن ئي چرچ ڪري ڇوڪري مارائي آ. نه امان سيٺياڻي، واقعي چرچ ته ڏنڊو هنيو اٿم، پر توهان جي چرچ ناهي. ڪجهه به آهي، پر هن مهل پير ڊاهي ڪرائيندي اسان جي لاء به ڏچو. مان جي هتون پير ڊاهيان ته ڪٿي پير ٺاهيان؟ منهنجو مطلب آهي ته ڪيڏي وڃان، ڪاٿي وڃي رهان؟ اسان جي پارئون وڃي کڏ جي تري ۾ پئو، پر هتئون نڪر، هتئون. سيٺياڻي، هن مهل ويچاري کي لڪائي ٿا ڇڏيون. هن مهل ڪاڏي ويندو؟ شاباس، شاباس! جيڪو عورت تي هٿ کڻي اهو ويچارو آهي. هن کي ويچارو ٿو چئين پيو. ڪڍينس ٿو گهر مان يا مان ڪڍانس؟ نه نه امان سيٺياڻي، تون بس ڪري بيٺي هج هتي. مان پاڻ ئي وڃان ٿو. پاڻ ڀلي مان عزت وارو نه هجان، پر عزت واري جو پٽ ته آهيان نه. شڪر آ دير سان به سمجهه ۾ ته آئي ته عزت واري جو پٽ آن. هاڻي پير ڊاهه، هل هل ٿڙ. بابا مان وڃان ٿو، پر ٻيلي پوئتي جي پار ته سهي، متان مون کي پوليس ٻڌي وڃي ته رڳي ڇڏرائجانء ضرور، جيستائين لالو اچي الائي ڪنهن مهل اچي، پر اها مهرباني ڪجانء، نه ته پوليس جا سچو ان جا سيڪا ايڏا خطرناڪ جو مڙس مڙس نه ٿو رهي، مهرباني ڪجانء. ها ها مان ڪوشش ڪندس. سيٺياڻي سر ڏيندي آ پر سر ناهي ڏيندي. ڇورو وڌي وڌي هيڏو اٺ جيڏو ٿي ويو پر عقل جو ذرو نه آيس. الائي پرائيء ڇوڪريء جو ڇا ٿيو. ڪر اچي سر ڪر. بس بس اڄ گنج ٿي ويو اڄ ناهي چڙو بس. استاد سر ڪر پٽجي ويندين پٽجي ويندين. اڙي پٽجي ته مان پاوليء وٽ ويس نه مون کي شرم حياء ئي نه آيو مان هڙيون ڀريون تون ٻه ٽي منٽ چپ ڪر چپ ڪر چپ ڪر. مان هن کي ڏسان هي پاڻ کي سمجهي ڇا ٿو ها ٻه ٽي مان پاڻ کي موٽڙ هاري وٺان غلط ڪم ڪيو اٿم ته پوء مان پاڻ کي ڇو ڇڏيان ها ٿوري معتبر ٿي آهين شرم نٿو اچي ها تون نياڻين سان وڙهين ٿو ڇو توکي چوڻ وارو ڪو ڪونهي ڇو نواب جو پٽ مان تو ڪونه ڇڏيندس مان توکي ها نواب جا پٽ خبر پئي هي ماين سان وڙهبو آهي. استاد. پنهنجو ڳاٽو ڀڃ ته ڀلي ڀڃ پر اسان جا ڏند ڇو ٿو ڀڃين؟ توهان جا ڏند ڪونه ٿو ڀڃان. ها؟ تون اهو سوچ، هن خسيس کي جرئت ڪيئن ٿي جو پاوليء کي وڃي ڏنڊو هنيو اٿس. اڙي عورت تي هٿ. ٿورو ٿورو ته ٻڌاء ٻڌاء ٻڌاء. ڇا عورت تي هٿ ڪن؟ عورت تي هٿ جيڪي هٿ هڻندا آهن نه، اهي نه ڪو مڙس هوندا آهن، نه ڪو ماڻهو هوندا آهن. پوء مان چئون پيا ڇو آئين ڇو؟ ٻڌاء ڇو آئين؟ استاد، هن سيري ۾ سڀ ڪجهه توکي ڳالهائڻو هو ته پوء اسان کي ڇو ويهارين؟ توهان جو هاڻي وارو ايندو. جنهن مهل منهنجو دماغ خراب ٿيندو، مان چوندس ته مان پائوليء سان ملڻ ٿو وڃان، منهنجو مٿو ڦريو آهي، پائوليء کان سواء مان رهي نٿو سگهان، ته پوء مان اٿندس ته پوء توهان مون کي روڪيندو ته ابا نه وڃ ٻاهر يار نه وڃ، تون غلط ڪم ڪري آيو آهين، متان پوليس توکي ٻڌي وڃي، ان جي ڪري تون چپ ڪري ويهي رهه. پوء مان توهان جون ڳالهيون ٻڌي پوء مان چپ ڪري ويهي رهندس. بس. استاد اهو سڀ ته تون ڳالهائين اسان جو وارو ڪنهن مهل ايندو. اڙي يار معنيٰ پوء ائين ڪيو ڀلا توهان ٻئي سين ۾ ڳالهائجو. سڀ شڪايت ڪندا آهن ته سڀ وڏو موالي ڳالهائي ڳالهائي ٿو وڃي اسان کي وارو نٿو ملي. اڄ ته موالي جي شڪايت ڪئي آهي. Sorry sorry I am very very sorry. جھرڪ هڪڙي ڳالهه ٻڌ. استاد جھرڪ نه جھرڪ نه ڪرڙ ڪرڙ ڪرڙ. انهيء کان مائٽ نالو قبر ئي رکندي ها. اهڙو ڏکيو نالو منهنجي اينٽي تي چڙهي ئي ڪونه ٿو. استاد کي چانهه ڍڪ ٺاهي پياريان. استاد پوليس ٿي اچي پوليس لڪ لڪ لڪ. لڪ استاد پوليس ٿي. خبردار هوشيار رهي ڪرائي انتظار لڳاتار بار بار ڪير به چرڻ پڙو اٿڻ ويهڻ کائڻ پيئڻ سمهڻ جاڳڻ جي ڪوشش نه ڪري جيڪي جيٿي بيٺا آهيو اتي ئي بيٺا هجو. وڏا سنڀال پاڻ کي. ڇا ڪا وڌو اٿو اندر ٿو خراب ڪرين اڃا تي ٻار. هوشياري ڪر وڏا هوشياري ڪر. ٽيبل تي به نٿو ويهڻ اچي وڏي کي. ورا چڱي طرح ويهه نه ٽيبل هڪڙي پاسي تون ويهين ٻئي پاسي ٿو. ها ٺيڪ آهي غلطي ٿي وئي ڪو مسئلو ئي ناهي. وڏا سنڀال پاڻ کي سنڀال ڇو ٿو ڪرين خوار. هاڻي به منهنجي غلطي آهي اڃا چئو ٿا مون کي ويهڻ نٿو اچي. نه ستلي صاحب بيرنگن واري ٽيبل آ. بيرنگن واري ٽيبل؟ ڳالهه ته ٻڌو، ڪٿان داء ڪيو اٿو ڇا؟ ورا چوريء کان الله پناهه ڏي، ڪنهن فقير مهرباني ڪئي آ. ورا هن اسان جي همراهه کي کنگهه جي ٽوڪر آ. نه، سوير واري کنگهه ۽ هن کنگهه ۾ فرق آ. سر، وهم نه ڪيو، کنگهه ۾ ناهي فرق. غرق؟ موالي ڪٿي غرق ٿيندو؟ ڦري گري وري به مشڪرن جي ڳوٺ ۾ ايندو. عيسيٰ! اڙي خالي آهن کيسا ٻڍل، فرق ٿو چوان، فرق فرق. ٻڌم ٻڌم، ڄاڙي نه هڻ گهڻي. ڌوڙ ٿو ٻڌي. وڏا، اتي ئي ويهي ٿا رهون، اهو موالي ڦري ڦري اتي ئي ايندو. ڪونه ايندو، ڪونه ايندو. ڪنهن ڳالهايو؟ ڪنهن ڳالهايو؟ ورا، مون ڳالهايو، مون ڳالهايو. هاڻي هتي نه ايندو آ. ٺيڪ آ ٺيڪ آ سپاهي عيسيٰ. خالي آهن کيسا حڪم ڪر صاحب. هنن کي فون نمبر ڏئي هل. اڙي ڳالهه ٻڌو موالي اچي ته فون ڪجو. خون ڪن وڏا ڇو ٿو غريبن کي مارائين هروڀرو پنهنجو موالي ماري وجهن. وڃ ماري ڇڏين وڏو بار ٿيو ذرا لوهه ٿا کائن الائي ڇا. وڏا مون کي ته لڳي ٿو هتي غيبات آ، عجيب عجيب آواز ٿا اچن. موالي نظر اچيو ته فون ڪجو فون. هلو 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 جلدي ڪيو نڪرڻ جي ڪيو. انڌ ڀل. ڏسين پاڻ ڪونه انڌو ئي مان آهيان. والي بيهو اسان تنهنجي ڀلائي ۾ آهيون. ڀلائي ۾ پوليس وارو نه دوست اوجهري نه گوشت. اڙي موالي تو واري يار لالو تنهنجي پارت ڪئي آ. اسان توکي ڪجهه به نه چونداسين. ها لالو اچي ويو ڇا؟ ها ها لالو اچي ويو اٿئي. پوء ته مون کي ڪنهن به ڳالهه جي پرواهه ناهي. مون کي ڪير به ڪجهه نه ڪندو. هاڻي مون کي وٺي هلو ڀلي ٿاڻي تي. گهاڻي تي؟ گهاڻي تي مشين جو دور آ. هاڻ توکي اسان ٿاڻي تي وٺي هلنداسين، اتي هلي تنهنجو تيل ڪڍنداسين. موالي، آهين ٿلهو، ٻي ڀڄڻ جو هو هئين. هو ڇا؟ هو هو. معنيٰ سمجهي وڃ هو ڇا، هر ڳالهه توکي ٻڌايون. موالي صاحب، هاڻي ٿاڻي تي هلندؤ؟ ها چونپل صاحب. صاحب کي وري چونپل ٿو چئي. سوتلي، سوتلي. ها ها ها. هل تون پا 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 چونپل. هل پايان ٿو يار. هڏو هل صفا نڀاڳا هو. مان اڇليان ٿو ته به اونڌا. چونپلن کي آهيان توهان کي نه آهيان هلو. اخلاق تي صاحب کي وري چونپل ٿو چئي. هل. لوڏي ڇا جي لاء ٿو هل هل. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.